جیسپے جلوے افروز علماء کرام بتخصیص حضرت مولانا محمد اسلم قادری صاحب خطیب جامع مسجد حذا اراکانی انتظامیہ جلسے حذا مہمانانی گرامی نو نہال دوستو عزیزو ساتھیو نو نہال بچو مائی برست محبت برست سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وهادينا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم سرِّ بسم الله الرحمن الرحيم سرِّ محمد رسول الله. وقال تبارك وتعالى في شأن حبيب الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عظمتي نيس الشهر يارينا عظمتی نیس شہری یارینا یشمع شوق کردگاری نا صلی اللہ علیہ یا رسول اللہ حبيب الله ولعلك واصحابك يا نورا من نور الله. محمد الذكر روح لانفسنا محمد شكر فرد على الأمم چست لب گار یا رسول اللہ ہاو دیدار یا رسول اللہ.
پتہ کڑم نبر چھسلب گار یا رسول اللہ او دی تار یا رسول اللہ سری ولی یا رسول اللہ یا رسول اللہ دہی گم چم گم میں ایر نا بہری گم چم گم میں ایر دتم تار یا رسول اللہ دتم تار یا رسول چستل بگار یا رسول اللہ ہاؤ دی تار یا رسول اللہ چس مجیر مت چس بم نت مگر چس مجیر مت چس بم دمیان نبی چس چس بم مجیر مت چس بم نت مگر چون داد دار یا رسول چون داد دار یا رسول اللہ چس طلب گار یا رسول اللہ ہاں دیدار یا رسول اللہ بے کسی چم سکت میں نال بولے بے کسی چم سکت میں اے کمس کمس بے کسی چم سکت نال بلوم یہ تنے آر یا رسول اللہ یہ تنے آر یا رسول اللہ چستا لب گار یا رسول اللہ آو دی رسول اللہ اے قرض دار بی اولاد گوڑی مال عیال بارا ادا جو تے نبی کریم علیہ السلام سال کروں سمے آئی دی سال دب چھس با وہی پن پریشان سہاز با وہی پن پریشان آگا چھس با وہی پن پریشان چھک میرا رازدار یا رسول اللہ شک میں رازدار یا رسول اللہ ہاؤ دیدار یا رسول اللہ ہاؤ دیدار یا رسول اللہ بد عقیدن دی بے منکر بد عقیدن دی بے منکر چکس بے زار یا رسول اللہ چکس بے زار یا رسول اللہ کس کس عظام دیدار نبی کرنی شست لب گار یا رسول اللہ ین چاند پھلی ہے لولے باغ ین چاند پھلی ہے لولے باغ ہتس گل تے گلزار یا رسول اللہ گل تے گلزار یا رسول اللہ آئی دیدار یا رسول اللہ شان بڑی تشریف انی تو شان بڑی تشریف انی تو شان بڑی تشریف انی تو عطا چار یار یت غز یا رسول چار یار یت غز یا رسول غوث پاک یت غز یا رسول شاہِ حمدان حد غزیا رسول اللہ علم دار حد غزیا رسول سید علی حد غزیا رسول اللہ
چستا لب گار یا رسول اللہ ہاو دی نارے تقدیر نارے رسالت عید میلاد النبی بدنیا یس آسی سائی چولی بدنیا یس رز آسی سائی چول مانی کج سوہار یا رسول اللہ مانی کج سوہار یا رسول اللہ چستا لب گار یا رسول اللہ ہاو جی حامیز بستا ماشو دیدار حامیز بستا ماشو دی سائلین بستا ماشو دیدار دم سبار بار یا رسول اللہ دم سبار بار یا رسول چستا لب گار یا رسول اللہ ہاو دی گار یا رسول اللہ سری حمد سنا لاتے داد ذات پاک حضرتی اللہ جل و شان جل و ذکر تنز بارگاہکم یا رب العالمین اس در دنیا پد کر پد کر بنائیں انسان انسان بنائیں ایمان والی بنائیں ایمان والی بنائیں تحت امت اسمز اس بنائیں داغداری حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فیوزات برکات برشکن قطرن برابر اسم درود السلام شبن کن قطرن شبنم کن قطرن برابر اسم درود السلام جناب حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سن بارگاہ رسالت اسکن فیوزات برکات اسن اولیاء کرام نندن مقبر یاریان پٹ یم یتی حضرت جعفر صاحب رحمت اللہ علیہ حضرت سلطان سید محمد علی علی بلخی رحمت اللہ علیہ ملک کشمیر جملہ یم تی ولی کشمیر چ تمن سانی نمتر بچ شریفن پر اسن رحمت فیوزات اللہ تعالیٰ کرنے واسطے بڑی رحمت امیدوار بچس پنی طرف بکیالیا زیارت شریف کی طرف پکر پورا کی طرف کاروان اسلام انٹرنیشنل کی طرف گڈنیت یم حق یم مبارک حقدار تہند خطیب امام صاحب گڈنیت محترم محمد اسلم صاحب تمہ پتہ یمک اراکین یمک جلسہ منعقد کرن ول انعقاد کرن ول تمہ پتہ علاقہ یمہ گامک فرد مبارک حقدار تہ یسو اللہ تعالیٰ آز یت متبرک تو محترم عزت والس دوس پہ یہ مجلس سجاون اللہ تعالیٰ کرنو یہ مجلس پنس بارگاہس مز قبول دوستو اللہ تعالیٰ کرنو آز بڑس رحمتس امیدوار دوستو آج جمعہ طویل خطاب ہکو نت جمہ تیاری تھی جمعہ ترنا وات لیکن مختصر کر گزارشات روح پرور مجلس اندر میں انشاء اللہ پور امید تھی ساری انشاء اللہ تھو توجہ کرو ساری انشاء اللہ دوستو قرآن پاکس من واریہن مقامات پہ اللہ تعالیٰ ناو دت بلائت ناو دت ناو ہت تذکر کرن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ات من دوستو ات من نام محمد سری پڑھو صلی اللہ علیہ وسلم اگر قرآن پاک کھلائیو اخ آیت کریم چیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیک معنی گو حضرت محمد صلی اللہ علیہ وسلم چھ پروردگار عالمین سن پیغمبر بے پیغمبر پروردگار سن رسول صلی اللہ علیہ وسلم
بیجج اللہ رب العالمین فرمان ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما بیجج اللہ رب العالمین فرمان و مبشر برسول یاتی من بعد اسم احمد الغرض واریاں مقاماتن پر چھ اللہ تعالی ناو ہیت تذکر کرن حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم تلو ساریات تھود یم ات روزنو گواہ تری وقت پتہ یم شخصن پن نسبت حضور پر نور صلی اللہ علیہ وسلم سید کر اگر سو ادنا اس اللہ تعالی بنو سو اعلی سبحان اللہ اگر سو کن اس اللہ تعالی بنو سو لال سبحان اللہ اگر سو کرون اس اللہ تعالی بنو سو دد کو زیادہ سفید سبحان اللہ اگر سو بے عزت اس اللہ تعالی بنو عزت دار سبحان اللہ اگر سو لوکن مز لوکن از نظر مز بالکل کم تر انسان اس من یلتم نسبت کر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سید اللہ تعالی کر تم سن مرتب بلند شان بلند اور ذکر بلند کیا دپنس ایپ زمین اس پر روزن والی انسان سوزو خاندان کنت لکوٹ سوزو ناو کنت لکوٹ سوزو مال کنت لکوٹ سوزو شکل کنت لکوٹ سوزو ہر طریقہ سمز لکچ آئی ہر کوسی لکچ نظروں میں سے بچان اگر سے ادنا اوسک نہ بنوک آلہ اگر سے بے عزت اوسک نہ بنوک سے عزت دار اگر سے گریب اوسک نہ بنوک سے مالدار اگر سے اللہ و اکبر کم تر اسی سمجھن نہ بنوک سے عزت دار مالدار ایمان وال چاہیزی چون ناو تل میں جو ان میں اللہ پر آسمان المز زمین المز چاہیزی کرم چون تذکر ایمانی بند چاہیزی سے جوڑ نسبت جناب حضرت رسول اکرم صلی اللہ جائی وجہ چھو اگر تو کنٹ جائی اولیاء وچون اس اولیاء کرام یا چھو سمنان پر آمد یا چھو بغداد شریف پر آمد یا چھو شہر بلخ پر آمد یا چھو اللہ اکبر شہر عراق پر آمد یا چھو مکہ پر آمد یا چھو مدینہ آمد یا چھو یمن پر آمد چونکہ الغرض مختلف جائے پر چیم آمد تم چن یدک روزن والی کیا مگر تمہوں جوڑ پنے نسبت رسول پاک سید تمہوں جوڑ تعلق رسول پاک سید اللہ تعالیٰ کر کرتا شانت منز بلند اگر آزدان تی قیامت استان تن قیامت برپا گیسے تو تن جو ہر مسلمان ہر گاموک اک شخص یہ جس گامز مز کسنات کسی ولی سن زیارت آئیس سوچی تم سن تذکر کران اور تم سن دہ مناون چاہتے ہیں امچی نسبت جوڑی مز جناب رسول یا کران صلی اللہ علیہ وسلم سبحان اللہ بجدو نکر عرض نسبت باس اور یم لکر لکر جوان گئے استقبال اس منز کھڑا میون بزرگ سفید ریش بول یم سز عمر شیت وری چھ یت آو ام تکور دس بوز یت مینس اتس مال ترایک عزت کرو بوز یم بزرگ سجک شیت وور بچو سچ وور مے چھ چانی عمر تے میانی عمر چھ نسبا نسب فرق مگر چکرت مینس اتس دیمونی مال تراوت عزت کروت اترا برم برم پکو نوتس مگر نماز کیا چھو یہ بزرگ دبن ہے شکیل صاحب سمجھن کین تی چیز لیکن بوز عمری کین تی چکتا لکھوٹ اللہ و اکبر علمی کین تی لکھوٹ مگر آخ چیز تھا یاد سمجھو نسبت جو نسبت چی دین اسید اسلام اسید رسول پاک اسید بکروز نبی پاک انی نسبتا حضور سنہ سنتا کروز بمشبور سا مال تراؤن خطر سا استقبال کرن خطر سا عزت کرن خطر کیا چون نسبت چھو جناب رسول کریم اسی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عید میلاد النبی شکیل الرحمن الاسلام قلم بناؤ دوستو اس لیے یہ نسبت گئی کمی سے
نبی اکرم کریم اکلے باز بول سبحان اللہ سبحان اللہ شریف اکبر بول سبحان اللہ دنیا اس بن نہیں یہ دنیا اس نہیں ماں حضرت کے لیے دنیا اس بننا بن نہیں شیخ الاب شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمان دبن یہ ہے دنیا بن نہیں اس یہ لا آسمان بن نہیں اس یہ لا زمین بن نہیں اس یہ لا شجر بن نہیں اس یہ لا کائنات بن نہیں اس پروردگار عالمین کر گنت یہ دنیا بنانے بوچ اخساس وری نبی سن نام مبارک آغاز سبحان اللہ تت نام مبارکس پر گنک الفاظ محمد سبحان اللہ شری ونیو سبحان اللہ محمد فرمان شیخ عبد المحدث دغلوی رحمت اللہ علیہ دبن ساس وری برو کوتا کال ساس وری برو نہ زمین تھے نہ آسمان تھا نہ اللہ اکبر اللہ اکبر اللہ پہ فرشتے تھے لیکن یہ پوچھو بنی ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے سبحان اللہ دپن یہ کائنات وجود ہی اس میں لیکن یہ وز پروردگار عالمین چونس پیغمبر سننا کر ناو انن ناو کرن تکلیف ناو کرن ناو انن پارسس شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمون دنیا بناو نو برو آو گنت سینس نبی پاکن ناو اک ساس وری برو پد کرن سبحان اللہ کس وری برو اک ساس صحیح توجہ اک ساس وری توجہ تھیو ادا یلا کس نے جو زوان امس کرن ناو موج ادا یلا کس نے جو زوان امس کرن ناو مول یلا کس نے جو زوان امس کرن ناو پتر یلا کس نے جو زوان امس کرن ناو پڑ باب یلا کس نے جو زوان امس کرن ناو نان یلا کس نے جو زوان امس کرن ناو ماس لیکن اللہ اکبر اللہ پر یلا کس نے جو زوان امس کرن مفتی صاحب ناو امس کرن اسلم صاحب ناو امس کرن مولوی صاحب ناو امس کرن قاری صاحب ناو نبی سو فرماوان اے کائنات کے انسانو تے شو کر مت ناو دنیا کیوں کھلائی کو تے شو ناو کر مت دنیا کیوں لوکو مگر نہ کر ناو پانے خدایان سبحان اللہ نو مس میں نبی ناو کیا کرن فرماو ناو کرن محمد سبحان اللہ نو مس میں محمد نبی کیا گو نبی سو فرمان یہ من ساری کو زیادہ ہم تعریف کر مت سبحان اللہ دم سے جوان محمد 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 بیت اللہ من سات محمد سبحان اللہ عشق اس لیے حضرت امینہ رضی اللہ عنہ فرمان دبن سبحان اللہ یل میں نسبت نہیں مبارک منوس نبی کریم علیہ السلام تشریف فرما فرمو نوش کاب کابز مز گئی امیدا اے امینہ دنیا جن خلقن چھ کران کس کر مولا کس کر موج ناو کس کر بن ناو کس کر مفتی ناو کس کر شیخ الحدیث ناو کس کر مولوی ناو مگر امینہ چون نسبت نسمت چھو اردان سازن آلمان ہن سردار امس اردان سازن آلمان ہن سردار چھو پانے رب کرن محمد اس لیے یلی زے امس تے جناب محمد امس تے جناب محمد دوستا بوجو شفای شریف حدیث مبارک چھ فرمان شفای شریف اس مجو حدیث مبارک فرمان حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان یاد کر اسمز یاد کر اسمز یاد کر اسمز نام محمد یہ برکتن ایزان تھاون نت پر نت کر اس پروردگار عالمین برکت کرن نازل سبحان اللہ اس کے جوانا کھلاڑی ان فوٹو چکتاون اس کے جوانا ہیروان ان فوٹو چکتاون اس کے جوانا ایران ان فوٹو چکتاون یہ کوئی نہ غلط یہ کوئی نہ ناجائز مگر اگر بو نہیں اگر بو نہیں گھر اسمز تھاو گرس منز تو نامی محمد بڑو بڑو خورپو لیکن بڑو بڑو پینٹی کناوز کرت تھو ایزان شفای شریف چاہی ونان یاد گرس منز نامی محمد آج ایزان تات گرس چو پروردگار برکت کرن سبحان اللہ نارے تکبیر نارے رسالت جشنِ عید میلاد النبی یا یوت نے کہ حضرت امینہ فرماو رضی اللہ عنہ امینہ فرماوان نبن یل میں نس کرس من
تل تشریف ان جناب نبی کریم علیہ السلام فرمان مین سڑے بان کر برت مین سڑے ونی بانن امن مز گئی برکت نازل اللہ بپا برکت جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت حلیمہ رضی اللہ عنہ فرمان دوستو دپن مین بان آئی چھڑی بان برت مانو یم مان ثاوجاس بچ دنس تہ قابل تمو دود مگر اکوئی چیز مین نسبت یل گئی جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیل کیا چھ ونان نسبت مصطفیٰ نسبت مصطفیٰ عجب چیز ہے نسبت مصطفیٰ عجب چیز ہے جس کو نسبت نہیں اس کی عزت نہیں نسبت مصطفیٰ عجب چیز ہے جس کو نسبت نہیں اس کی عزت نہیں خود خدا نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی دوستو اس کرو حد پیمان جوانو حد پیمان کرو اس جڑاو اس کرو تعلق پد اس گجراو پنی زندگی جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم چانی زندگی بہار چانی عمری کر پروردگار برکت چانی اس گرز منز گر برکت کیا جی نام محمد حتا یا چو برکت وال حتا یا چو شان وال لبن یل کھانے کعبہ بناو کھانے کعبہ سلا جگ پاندن پہاڑ نیز کنی سبحان اللہ کتن پہاڑ نیز سری ونیو کتن پہاڑ نیز ابراہیم علیہ السلام یم پاندن پہاڑ نیز کنی آئی ابراہیم مزدن اے ابراہیم علیہ سلام نیر بنا کھانے کعبہ فرعون ابراہیم پانچن پہاڑن ہز پانچن کن یس کن گنت میں آئی دن تک کن مز درو لیکن نام محمد دپن مقام ابراہیم کن تم مز درو لیکن نام محمد حجر الاسود کن تم مز درو نام محمد فرماوان پانچن کن پانچن پہاڑن ہز کن لج کھانے کعبس دپن یس کن تہ مے تج تم اس نیر نام محمد نام محمد نام محمد سبحان اللہ اب سنیے میری بات گور سے حضرت آدم علیہ السلام متعلق قرآن فرمون یا آدم اسکن انت وزوجک الجنت آدم تم اپنی بیوی کو لے کر جنت میں داخل ہو جاؤ تم گئی دنوئی جانتس مز آدم علیہ السلام فرمان دپن یل بچانتس مز ساس اے جنت کس کلس ترا مے نظر آت وچ مے پن وتر لیکن نام محمد سبحان اللہ کیا وچم لیکن نام محمد برکت ول وچھنا لاسٹس بن بہ تہ پہ الحمد للہ روح پرور کت آدم علیہ السلام فرمان مے وچ جنت کن کلن لیکن محمد مے وچ جنت کن پن وترن لیکن محمد توجہ تہ ساری کرو اللہ سبحان اللہ ولیو جنت کن کلن کیا وچ لیکن ولیو پن وترن کیا لیکن ولن فرمان دپن جنت چور کل آب کل دد کل شراب کل ماش کل یمن کلن وچ مے بجز لیکن محمد سبحان اللہ فرمان یہ یاد نہیں کہ یم ہور توجہ اخ بچو چو کیو دت امس بچا چ لیکن دت جشن عید میلاد النبی محمد صلی اللہ علیہ وسلم یا چ لگت کچس ہے ساری ونیو کچس لگت تمو چ بسن چ نو کتا آدم علیہ السلام فرمان دبر جلب چنتس من ساس چنت چ خور کم تاس تمن خورن جم ردا اس تمن اج تکل لکھت محمد سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی اگر ہم محمد کی بات کریں گے دوستو مبارک وسلو اگر تو غریب چھو اگر تو دنیا دار چھو نا اگر تو روپی وال چھو نا اگر تو مالدار چھو نا اگر تو پوس وال چھو نا اے مبارک وسلو تندن ستن پیرن یا جنگلس من چھو تو عید میلاد النبی کانفرنس ملاقات کروس یا جو آخر زمان آج کبھی چی فکر حضور سن میلاد کریو حضور سن مجلس کریو مبارک وسلو یت علاقس یت گامس یت بزمس یت ٹیمس
صوبس امس مولوی صوبس یم مجلس منعقد کر یہ مجلس اسی یوت مناوان کی بلکہ فرمان حضرت اللہ اکبر حضرت آدم علیہ السلام اے شیس علیہ السلام یا دنج محمد رکھن تو دنج چون نارس گلزار یا دنج شیس علیہ السلام میانی نچ نبی نبی کر محمد محمد کر تم سن زندگی اپنا میں دا پنیو تندے برکت نارس گلزار میں دا کول خدا تندے برکت توب قبول شیس علیہ السلام سترائی زمین کے بتا سای جنت اسمز میں وہ جنت کن برگن میں وہ جنت کن کولن میں وہ جنت کن جنت کن کولن ابس جنت کن وطن میں وہ خورن تے قلمانن تے کس لکھت محمد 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 مدد ایم کے برکت کر خدا میں نارز گلزار آمین بوجو نام محمد کی میں بات کر رہا ہوں یمی بیزی معراج کر جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام فرمو وضو کیا از فرمو وضو جبریل علیہ السلام فرمو اے میکائیل اسرافیل یہ وضو آب گسن پتھر پیو عرض کرنے حضرت حضور فرمو کیا جی فرموک حضرت اچھ حکم اچھ جنت بانو انمت ورے جس تی وضو فرمائیو یہ آپ کا سوری جنت کس بانس مز جمع جبریل علیہ السلام ان فرمو ملائکن ابن حدا ملائکو یہ آپ ناگز پتر پین حدا ملائکو یہ آپ از مادیو پتر پین کیا جی یہ آپ اچھ جنت جو غور مغمت سبحان اللہ کمو چھو مغمت جنت جو جنت جو غور اگر نام محمد را ناور دے شفیع آدم آدم یافت تابا ننوز غریق نجینا اے فرشتو یہ آبا جو جنت جو ہورا مغمت یا چھ تور تو بروگنن نبی صاحب فرمون اے فرشتو اد آبا اس کیا جو جنت جن ہورن کرن آز آئیس اے محمد رسول اللہ یہ جنت جو ہورا یہ آب مغم بطوری تبرک یہ آب یہ جنت جن ہورن مز بگراون کیا زی کمو چھ یہ آب مغمت جنت جن ہورن جنت جن برگن جنت جن کلن جنت جن کلن جنت جن پنوترن تمن سانے چھ لکھت نام محمد تمو کر تبھی دو دو یم سن ناو پن بدر ناس لکھت یم سن ناو کمن اس لکھت یم سن ناو سونی اس لکھت یم سن ناو افتاب اس لکھت یم سن ناو شجر اس لکھت نبات تا تن اس لکھت اللہ اکبر شجر اس لکھت شبنم کن قطر اس لکھت دریا کس پکن اس لکھت اس لیے یم سن ناو جنت کن کولن موش کولن دد کولن عرب کولن شراب کولن اس لکھت اس لیے تم نامی کے برکت جو جنت جو ہورو تمنا کرمت اے خدای یمس حضور علیہ السلام معراج اسین است کرنے تے منن ملاقات دیدا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یا کیا چلے گا یا کیا چلے گا میں عرض کر رہا ہوں ان لوگوں سے میں بتانا چاہتا ہوں یم لوگ بنن دپن ہے کیا مولانا جامی رحمت اللہ علیہ تیوت عالمہ وقتہ کا تیبنیو اسی تیوت عابد نوات تیوت عالم نوات تیوت عابد نوات تیوت زاہد مگر کیا فرماون دپن سگدرا کاش جام نامی بودے کیا عمل پر زبان تھی گائی گاہے دپن اے میانی مدین کی تاجدار اے رسول عربی صلی اللہ علیہ وسلم کاش اگر مدینہ شریف کس اگر امی گلی گئی دس اگر مدین کس ہونی سے ایسا ناو جامے بچس پن نسبت کرن تبیس ہونی سے یو شانی گلی ہوں دا سے کبر سمنا تبیس جامی تبما پیام ہا یاد اچھ نسبت تجو مبارک ول اش مبارک ول سان نسبت کا سچ حضرت محمد رسول اللہ باج بل من صلی اللہ علیہ وسلم مہربان دست پم نام یا محمد بوندے سر تا دم نام یا محمد
اتھ کڑی نبر اتھ کڑی سری نبر وسلم نہیں کئی عرص شبِ معراج چوپت اک دیدا کور شبِ معراج چوپت اک دی نبی ہے آدم من یا محمد اللہ صلی اللہ یا رسول لیکن دوستو تجھو یہ دعوت دزمس کس ڈی سی یس میں کس ایم ایل اے یس میں کس منسٹرس میں تجھو دعوت دزمس تمس یمس اردہ ساس عالمن خدا تمس دعوت دزمس یہ دلال خدا اردہ ساس عالم بنو یا نبی چر کر دو تذکر کر کرن محمد ونیو زمینس مز کیا باواز بولن ہوتے ونیو زمینس مز کیا آسمان مز آفتابس مز زون مز آبز مز روز مز اللہ پر قرآن اس مز حدیث اس مز اللہ اکبر ہر جائے محمد محمد چھ حج پنن نسبت کرن تاجدار عرب اجمی سیت تاجدار عرب اجمی سیت رسول عربی سیت حج دبن یا رسول اللہ اساشی ادنا یا رسول اللہ نمازوں کی انتقام یا رسول اللہ ایمان کی انتقام سیب الایمان ہر لحاظ چیز کمزور نمازن مز کمزور پزس مز کمزور حلالس مز کمزور اللہ اکبر پزس مز کمزور اے تاجدار اگر اس ہر لحاظ کمزور چھ خوشی پن نسبت جس جوڑان یم بزت بن کچا چھ محمد اس تل ز تل لشتس مز یا رسول سبحان اللہ امین ارے دوستو حدیث مبارک چھ قیامت یل واتی پروردگار عالمین فرمائے آواز گس کیا گس ندا کیا گس ندا آواز گس ادا کدا چھ محمد یمن ناور سے جڑت محمد ادا کا چنا محمد ریاض محمد اسلم محمد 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 یمز محمد سے چنا محمد سنا یمز احمد سنا محمد سنا ایک کچا چتم یم پن ناوز گنت محمد لوگ تم ساری گزو ان تلک بی اب دین الجنہ تم ساری گزو جندس سبحان اللہ لوگ دپن ہے یہ محمد صلی اللہ علیہ وسلم بلاؤ یہ کمس بلاؤ آواز گھر محمد ناون سن لگان محمد تم ساری گزو جنتس دپن پروردگار اسے گناہگار خطا کر یہ کت بختا گو اس بیدار آواز پنس ناو سمت محمد ام کی برکت گئی تھی ساری جنتس سبحان اللہ تلی وات ساری تھود یہ آخر زمان کیا چھو ونکن چھ ونکن مسلمان سچن مولوی صاحبس پرسن باز تھوا پنس بچس ناو محمد سی بنتی یا کرنا پنو جی لیکن یل پنس بچس ناو چھ کرن یہود یم پنن ہونن مسلمان نیتس وچت پنن بچن کران دوستو کریو سر استغفر اللہ استغفر اللہ دبن اگر چھ روزن بول دبن می ہز چھ ناو ٹنگو جی استغفر کیا چھ ناو مس کام کا چھ کرن دبن بہ ہز چھ دبئی مز کام کرن مس ٹنگو جی کیا گو دبن تھاز تھمت از ناو یم چھ کار سنما ٹنگو جی
یمن ژے پتہ استغفر اللہ یہ ٹنگو کیا گو دپن تس ناو ناوس کیا جو ناوے کہتے اسن مے اس امریکہ کی ہونس چ ٹنگو ناو سچ مسلمان اسن پن پانس کرنوم ناو ٹنگو گو امریکہ یہود نصران ہوینن براڈن ہوینن پنجن شیرن سان رمہینن یم امریکہ چان امریکہ لوک چان پرن چ ناو کرن تم چ ازک مسلمان پنن بچن ناو کرن کریو سر استغفر اللہ مسلمان گسو کر مسلمان ناو پنن اولادن گسو کر احمد سد ناو گسو کر محمد سد ناو کریو سر انشاء اللہ دوستو حضورو فرمو قیامت دہی ہر انسان بلاؤن ناو سد محمد محمد عمران کت سا محمد اسلم کت سا یا غلام یا احمد یا محمد اس لیے اور جڑاو پن نسبت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم گزا دنیا مز کامیاب تو آخرت مز انشاء اللہ اس گزا پن بچن ناو کرن کم سیت محمد سری ونو کم سیت محمد نیٹس پر ازو نے دیوان گسن نیٹ وچت نا بلکہ اس تائی ناو اسو کرن نو نے کس مسے سے کیا ناو امس بچی دبن مچ ناو سائیکا دبن سائیکا گئی ترٹ استغفر اللہ استغفر اللہ دوستو حضور علیہ الصلوۃ والسلام اس نشا واقعہ کتا تم سے کیا چھنا تم نے ہس ات کے ناو حضور فرمز امی معنی گو تیز مزاجی سے بدلاو ناو ناوک چھ اثر پیون ناوک چھ اثر پیون سے بدلا ناو تم بدلا تم تھا من گوس بہ 55 من کر بدلاو ناو یو تان تم سے پیڑ در پیڑ پیڑ در گئی بنن بنن پکل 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 تم سے ہاتھ پیڑ بچ تم ون ہے امن چھو مزاج اس من بڑی باب اسو تیز مزاج جم تی چھو تیز مزاج اس لیے ناوک چھ اثر یل سے توک محمد سے ناو یل سے توک احمد سے ناو یل سے توک غلام سے ناو قسم خدا چونس بچس مکل شرارت اتھی چونس بچس میل مقدر اتھی چونس بچس مقدر بنے چونس بچس تقدیر بدلے چونس بچس شرارت برارت کمینی نی گئی سوری دور یل سے پنس بچس تھوک ناو محمد سے کم سے محمد سے سانس پیغمبر کیا چھ ناو محمد سے وچو ات صفت محمود غزنوی اس بادشاہ امس اس نا امس اس پنن وزیر امس نا ایاز سری پر رحمت اللہ ایاز اس نیچو امس اس نا محمد کیا اس نا محمد محمود غزنوی ان ایک ساتھ ایاز اس نمس ہے میانی وزیر یہ کا چی نیچو یہ کا چی نیچو یہ بلاوتن ام بلونے محمد سے وزیرن بلو پنن نیچو یا رکن ام پت گو دوکھن حضرت ایاز رحمت اللہ علیہ پرس محمود غزنوی دس حضرت مے ون ٹھک مینس نیچیس پرسان ناو ٹھک مینس نیچیس ناو سیت بلاوان ٹھک دپن ٹھک تمس ون محمد کت سا گو ناو سیت بلاوان ناو دک ہے رات کورتن سے سو چون تمس ہے چون تمہیں ایاز چون نچو کچو سن بلائت تمس مز گئی بے ادبی تمس مز گئی غلطی ناو ست بلو تھن سے میون نچو وچو بادشاہ کت ون وطن پہ نام محمد بے وضو نام محمد گلین تو کوچن مز ججیر ہے سگریٹ ہے وطن تو کوچن مز ایک طرف خدا رسول نعوذ باللہ بے طرف ججیر آسن بے طرف آسن بے وضو بے طرف آسن کیا سگریٹ استغفر اللہ محمود غزنوی اس ونان ایاز صاحب رحمت اللہ علیہ دمون حضرت میں ونتے میری نیچس مز غلطی گمز سب بلوتن سرات ایاز سن نیچو کوت چکمت حضرت اس مز غلطی گمز سسکت اس بلاون محمد کریت دمون میانے وزیر مے اسی نہ رات وضو تمہ سات کورمت کی مے اسی بے وضو اس لیے مے دپ چونس نیچو چھ ناو محمد مے دپ محمد سن ناو چون یہ گوس نہ بے وضو یون کی اس لیے مے بلو سو چونس نیچوس کر چون ایاز ناو کر بلو نم سو اس لیے مے اس تمہ وز وضو کی مے دپ یت ناو چھ چونس نیچو سندس ناو چھ نبی صاحب سے نسبت سبحان اللہ مے دپ بے وضو ہیک نہ بہ ام سن ناو
وہ كتہ بے ادب وہ وچو اس کتہ گرامت یمس نبی صلی اللہ علیہ وسلم نسبت آس تم سن مقدر تچ بلند کرن ذات پاک حضرت اللہ ادا یمس نبی نسبت آس نبی صاحب عزت تم سن مقدر چ بلند کرن ذات پاک حضرت کرو ساری اکلت سبحان اللہ سبحان اللہ ونو پیغمبر مز کھوا کوس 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 شتن دوا تیتا فکر تیتا چانت میں نبی صاحب تھو پنج نسبت تھی جوڑو تو تیل کیا کرو ہے پن تعلق جوڑو نبی صاحب پن معاملات جوڑو نبی صاحب اخرس پہ ونو کت اخرس پہ ونو کت نبی صاحب یل وقت آخر ووت یل وقت آخر ووت حضور علیہ السلام نبی علیہ السلام وسلام چ تشریف فرما حجر مبارک از مز فاطمت زارا چ شاندس پٹ فاطمت زارا چ شاندس پٹ ہو گبر کیا جی من بلاون لکن اچھا پڑی اگلر سب اللہ علیکہ یا رسول اللہ کر بہ دعا دعی خورس مز وت نہیں تھوت اس تعی خورس مز ساری بہن پتر دعا منگو جموں سات ام پت گھس بہ روان جناب حضرت سلطان سید محمد علی علی بلخی رحمۃ اللہ علیہ دروازہ گو دستک فاطمہ زہرا چندر کن تھی ون ات دستک دروازہ دستک کرن والے گزوچو میس بابس لوگ ون ون آرام یا آرام مز دروازہ دستک کرن والے پتیز حیا انصاف مول باپ تکلیف مز پتیز ام کور پی دستک بیدار گئی جناب رسول کریم سری ون رسول کریم نبی صاحب پرو فاطمہ سکچک سوال جواب کرن گامک مہمان آمت یہ مدینہ طیبک مہمان یہ مکہ شریفک مہمان یہ صحابین مز اے فاطمہ یہ سہ مہمان اس لکٹن لکٹن بچن ماجہ نی جدا کرن یہ سہ مہمان اس لکٹن لکٹن بچن مالس نی جدا کرن اس یارس یارس نی جدا کرن زنان کرن خاندانس نی جدا بین کرن بھائیس نی جدا یارس یارس نی جدا خاندان کرن خاندانی نی جدا اے فاطمہ یہ اسرائیل علیہ السلام نی اجازت پن کر پرد نیر بیس کمرس مز اسرائیل علیہ السلام آو ام تل نسبت وچو ام تل پن دست مبارک دب نز میں حبیب میں چاہ اجازت چی ملاقات پیار پروردگار میں چاہ اجازت چون روی مبارک قبض کرنس اے اسرائیل علیہ السلام تل پن دست مبارک کر پن کام حضرت اسرائیل علیہ السلام فرمان ام تل دست مبارک نبی صاحب جسم اطرس پہ تون یہ جسم اطرس پہ تون نبی صاحب دبس اسرائیل جسم اطر پہ تل دست مبارک تھود فرمونس دست مبارک تل تھود اے میلاد کرن والو پن اولاد ای قربان کر کھا کے وسین میلاد کرن والو لچ بدی لپے نبی صاحب وطن شکراو حق وسین نہ کی کے اے میلاد کرن والو پن کر دل پن سوئی پن جانل نثار کر نبی سامنے واتے حق نہ وسی نکھ کے کیا جے نبی صاحب چی چوتا حق نبی صاحب چی تو تاق نبی صاحب نے یارن چی تو تاق نبی صاحب نے علی بیتن چی تو تاق فرمان حضور فرموس دست مبارک تل تھود دبنس کیا جے یا رسول اللہ فرمون زن باسی میں ساری کائنات کو وزن پہ میری جسم ہے ترس پٹ اسرائیل میں باسا چون دست پاک یوتا وزندار زن بازی میں ساری کائنات جس میں درس پر میں ونتی اسرائیل علیہ السلام یہ گو میں سید معاملہ تی میں آنین امتی ان سید کیا معاملہ سا کرن اتی پلو پر رسول پاکن جبرائیل علیہ السلام
پروردگارن فرمود جبرائیل حضور اس فرماؤ ونس چون مقصد کیا چون غرض کیا یوڑ فرمود تاجدارن اے جبریل علیہ السلام نہ پتہ کس دنیا اس حضور حضرت جبریل علیہ السلام فرمو تاچ نبی علیہ السلام بیم مگر بہ چیز نم بیتی تمن بہن چیزن من برکت صحت محبت پر یہ چیز لیکن ام پت فرمو حضور علیہ السلام جبرائیل علیہ السلام اسرائیل علیہ السلام دو پن دست مبارک میری جسم اطرس پر زن باسے میں ساری کائنات وزن زن بیوٹ میانس جسم اطرس پر مگر میان امتین سے کیا اثر سے کران ربس ون گنت کر امی فصل یہ گو پیش خدا اے ربا حضرت نبی پاک چی فرماوان میانس امت سے کیا کر ربن فرموس اے جبریل علیہ السلام تاج دارس فرماو ربس یمن نسبت آج سست یمن نسبت آج چونس دینس سست یمن نسبت آج چونس ناوس سست بوز تم لوک یم قیام یم لوک تسید آز نسبتن چون امتی پت نماز فرض پت اکلت آیت الکرسی پرن بکر تمن زو تتھے کن اسرائیل کر تمن زو تتھے کن یہ کن موج تراوان باب شیر باب اوسس بچس پچ بچس نندر پیوان بچس آرام سان سے باب کرن واپس تم کھوتے آرام سان کرو چانی امتی سند زو تیار سبحان اللہ نارے تکبیر نارے رسالت یہاں کیا چلے گا بنو سکرات الموت کو اندی برکت بنو آسان حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم سن برکت بنو ہر کن معاملس مز کامیابی تک کامرانی یہ بنے سوری بوسیلے ببرکتی جناب حضرت نبی آخر زمان سری بنی تلی اخت سری تود دائی کارس کس کو چھو پیاران تو سری چھو پیاران اس لیے بنو پانی نسبت کمی سید کریو نام محمد کتنا میٹھا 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 لگتا ہے نام محمد کتنا میٹھا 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 لگتا ہے پیارے نبی کا ہاتھ جا کر بولے پیارے نبی کا ذکر بھی ہم کو پیارا پیارا لگتا ہے نام محمد کتنا میٹھا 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 لگتا ہے تاری تاری ہاتھ جا کے بولیے رسالت تاریخ اگر ڈھونڈے گی سانی محمد تاریخ اگر ڈھونڈے گی سانی محمد سانی تو بڑی چیز گے سایہ نہ ملے گا صلی اللہ علیہ وسلم لبز رحمت باقران محمد سون حل مشیر کی کران صلی اللہ دبس کور مالن تیبی عیال پار دستگیری کرا محمد سو اللہ صلی اللہ وسلم تلوات در بکر دو گورنہ چیون درزگاہ چھو مسجدی یہ چھو جم پندہ بچی درزگاہ سمز پرن بکر حوصلہ بزائی چھو پندہان اکت شیط چھو پرن یہ دی بچی
مین گزارش اگر تو یم گام کام یم پنی بستی ناو یسن چو روشن کرن تل چ لازم ملزوم درسگاہ ستابن کرن درسگاہ سات دن استادن حوصلہ افزائی کرن بچن حوصلہ افزائی کرن محمد اسلم صبن اتیل تی مضبوط کری اد چلیت ادار اد چلیت درسگاہ یم بچہ اسن تم یم تی پگہ فاتحہ کل بن ناراض گئی زیو اکی جائے اس آگ گزرومت اچھو وقتک منسٹر اکی ڈپارٹمنٹ بینی آپ یہ تیچی بیہت ایم چون ریش ویش بچارس کہیں ایم ون بیز دبنس دعا مگاز دعا مگاز تیم سوز یوتا ریش ایم اس باسو یہ مولوی صاحب ریش تل باسو اس مولوی صاحب نا ون نب کیا دبنس ہے دعا مگاز تم واری ریس زور امس باسو یہ مفتی صاحب شیخ الحدیث سہ ووتس دبنس بہ ہن کر دعا دس منسٹر صاحب دس یہ مولوی ریش زور دعا کیا دبنس ہت بہت ان پڑھ بہت پہ مل پڑھ بہت تم قرآن پڑھن دوستو اگر تھی پن بچہ پڑھنو میں بنو فاتحہ کل یہ بنو قبرن پہ ول تو دعائی مغفرت کر چند کی چندس مل اس لیے تھی کروا ساری بچن تعاون درسگاہ کروا ساری تعاون حوصلہ افزائی کروا انتظامیہ مبارک یت گامس مبارک مے گو دل خوش بہ کر یہ بکے عالیہ مزہ تذکر تہو لول سانی مجلس منعقد کرم ان شاء اللہ حضرت مولانا غلام رسول حامی صاحب چونکہ آوریر مگر حقیقت تیوت آوریر مگر مے کور تمس پنہ طرف استدا دبس یور چھ ٹھیک کھسن یور از کھسی انشاء اللہ تم تین کرو ساری ضرور انشاء اللہ کیا جی عالم سن دعا آسان کیا سچ آسان لالن تو جوہرن کو زیادہ مل حضرت مولانا حامی صاحب دعا کرن انشاء اللہ تھی ساری پیرو نا انشاء اللہ تک دعاس انشاء اللہ کرو ساری ات نبر یہ بیمار زینا بیگم زوج منظور اور شاہینہ بیگم زوج محمد ایوب یم بیمار بیاکھ عبد الغنی سانی بیمار بیاکھ بیاکھ عزیز گزرومت عبد الغنی گزرومت تمس خاطر دعا مغفرت پروردگار عالمینا تہندس امام صاحب مبارک سارنی خاطر کرو دعا بی اولادن خاطر تہ کرو دعا تلو اتھ سری تھو جمعہ دہ سات حسن مگر یہ پتہ ات درمیان کس ٹائم اس نا ونکن ان شاء اللہ دل میون پران ملک پران صلی علی محمد شبنم قطر پران حجر پران شجر پران محمد ملک پران خدا پران صلی علی محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا ومولانا يا محمد النبي الأمي والي وسلم أيمان كريم خداي يتجي جوان نزمر يما أي كريم خداي بيروزگار نجمات بمار نجمات سبيد رشوال نجمات بأولاد نجمات أي كريم خداي أتدار جزي مغر پروردگارا يم مجلس کرز پنز بارگاس منز قبول پروردگارا گارا یم بیمار تمن شبا زینا بیمار شاہینا بیمار یم جماعت بیمار سین بیمار اے کریم خدای سانن بیمار شبا یم جماعت چن بیمار شبا خدای اندری من داد من دلی دوا نبری من مرزن نبری شبا پروردگار عالمین بے روزگار نیری پروردگار بے سہار نیری بے اولاد نہ اولاد صالح بے اولاد نہ اولاد صالح بے اولاد نہ اولاد پروردگار مصیبت نش بچا غیرات نش بچا ایکسیڈنٹ نش بچا حادثات نش بچا حق مغمر نش
نش بچا کڑ مرزن نش بچا پروردگار عالمینا حفظ کلام اللہ ثور بچائی مت یوی کر خدا تم بناو دین دار تم بناو عالم بالعمل تم بناو پن والدین القدر خور برکت اے کریم خدای ساری ونی یا اللہ پن پن زہن یا اللہ اگر بو کوتا مگ فرشت آسن تو ودن چاٹن کو نظر کر تو ودن اتن کو نظر دے اے کریم خدایا یمت گامس یسوت یہ مجلس منعقد کر پروردگار یہ گام آباد یہ علاق آباد یا اللہ یمو یار مز روپی پہ ہت اس روپی استاد کنٹریبیوشن کر خدا یم سانی ہن کر قبول یا اللہ امام صاحب اسلم صاحب سلامت یم علماء یور یم سلامت سلامت ڈائسس بڑ بچ یم سلامت یم یار دوست یم سلامت سلامت یار دوست سید پروردگار یس یس حاجت تسرما یم یس ارزی تمیز دسک یم یس بیمار تمیز شفا سانی زراعت اس برکت سر کرو یا اللہ یا اللہ کیا اس موقع یہ کر سی قبول تی کروا ساری نائبری بی کانفرنس اتلو ساری تلو تلسا ساری کروا انشاءاللہ تلسا پکر پوری اوست مین مجال خانکہ بناون کے چی سید پاکن انعیت الحمدللہ تریم پورچس مگر یہ دت لکو عوام الناس یہ دتن بورڈن وورڈن گورنمنٹن کے عوام چاک طاقت اچھا شاکا اگر بون کا کہتا ہے کرو سری اپڑا عمل اللہ کس کس کاری تھی وات پاتے یہ تیت چی ونکین تیم تی زند دیلنا کشیری مز یمو صدہ صدہ کنال زمین دیت دارالعلومن الجامعیت القادری اگر وچھو تحت اس خبر کتی سنس ادارس زمین کرمد وقف یہ چندر زیاد تو اس سری کروا انشاءاللہ تتاون یہ مکان بلڈنگ مکان یہ سری روزن گیتی تو ورچ یہ تی اگر چانی ات مسجد بنی درزگاہ بنی چانی ات ادارس خیر واتی انشاءاللہ مش امید پروردگارا تراوک نا یہ اندین دلن مز اثر بنائے نا یم درزگاہ میں آنے خدا پروردگارا یستا درزگاہ از مدد تعاون کری پروردگارا تمیز کرزی جن تسم جائے سازی دنیا از من زند مگر تمیز خاطر بنائے زیتا جنت پروردگارا دیمن توفیق دیمن توفیق یہ گام کرن آباد یہ بستی آباد یم جوان پت پت اسیز بنیتان یہ دیت میں آنے خدایا امن جوان مز یم پڑان چھے تم کامیاب یم بیروزگار تم سبب روزی یم مسجد یار دوس یم بسلامت یا اللہ یم جیتت یم مائک سسٹم پرت جائے چھ آسان یم این اے الیکٹرونک شالیمار پرت جائے پروردگار یم تی بسلامت یم اولاد بسلامت یا اللہ یہ دعا کر قبول بپاس رسولی مقبول صلی اللہ علیہ وسلم ربنا تقبل منا انک انت السمیع العلیم اگر نہ جمعہ ایسا بجما برابر ز گھنٹے موضوع کے حوالے ہکن میں پورا کرت کیا کیا وقت اس کام میں لگ دون گھنٹے ان پکھر پور تائیں تے اڑ گھنٹے رب تھینو سلامت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسید سید کر انشاءاللہ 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 سانی خاطر تے کر جوتا است کرو دا صلی اللہ علی نبی الامی والی وسلم تسلیما